تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 165. در این برنامه همایون خرم، جلیل شهناز و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ ابوعطا می‌نوازند. Thank you. پایان برنامهٔ تک‌نوازان.